السلام علیکم، مرکا کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں محمد عاطف شاہ، تساں ساݙے یوٹیوب چینل تے پیو پنڈ منڈا 002۔ ماشاءاللہ، گڈ مارننگ تھی ڳئی سارے کوں۔ صبح صبح the time ہے، تقریباً 10:30 دا۔ ماشاءاللہ، جیویں کہ کل والی ویڈیو دے وچ اساں دریا توں واپس ول آئے سے، سارا ماحول تہاکوں ݙکھایا ہاسے۔ ہݨ ویندے پئے سے نال والی دکان دے اتے، تھوڑا چیک کرو سر، نال ساݙے ہک ببلو ودے، شے گھنݨ ویندے پئے سے۔ تے شے گھن تے تہاکوں دکان وی ݙکھیندا۔ تے ولا پچھے جیڑھی ایکٹیویٹی کریسوں، سارا کجھ تہاکوں ݙکھیسوں اڄ دے ایں خوبصورت ولاگ دے وچ۔ چیک کرو باقی ماحول، سنگت سوہݨا جیہا، ساݙی گڑیا وی ساݙے نال ہے۔ کدھر جا رہے ہیں؟ ہیں؟ کدھر جا رہے ہیں؟ او، گر گئی۔ ادھر آ، چلیں۔ چیک کرو مارکا باقی ماحول۔ اے ساݙا سکول ہے ویسے، جتھاں کہ اساں پڑھدے رہ ڳئے سے کئی زمانے۔ تے ساݙا اے وی ماحول چیک کر گھنو۔ باقی ساݙی گڑیا، گڑیا کیا آکھسیں؟ میں آکھساں، شے گھندے۔ شے تاں آکھ، چینل کوں سبسکرائب کرو۔ آکھ، چینل کوں سبسکرائب کرو۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے مالکا، باقی دکان توں شے سامان گھن گھنوں تے ولا ملسوں تھیں دوستیں دا، جلسوں تھیں کر ملسوں تھوڑی دیر تک۔ Welcome back مارکا۔ دوستاں کوں ملݨ تے کہیں سڳے، لیکن تھوڑی دیر تک پہلے میرے کوں کال آئی ہے ہݨ ملک اسد جیڑھا میرے کٹھے ہوندا ہئی تے اوندا نانا ابو فوت تھی ڳئے۔ ٻہوں ہی بیڈ نیوز ملے صبح صبح۔ تے باقی اساں ویندے پئے سے کھیر چاوݨ، تے میں کہیا چلو اپݨے ویورز کوں وی ݙسا گھنوں کہ ملک اسد دے نانے واسطے ڈھیر ڈھیر دعاواں کرائے کہ اللہ پاک اوکوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ٹھیک ہے، اڄ دی ہیں بیڈ ویڈیو دے نال فی الحال کیتے بریک لیندے پیوں۔